محمد اختر میرا ناں ہے، میرا بھائی آ چھوٹا، مزدوری کر کے گھر ولیا ویندا، اے اڳوں اتھاں کنڈے ݙتی ٻیٹھے ہن، پیو پتر ݙوہیں لکے ٻیٹھے ہن۔ انہیں پیو آکھے مار ݙے فائر، پتر مار ݙتے۔ اساں دے جیندے تک ساݙے تے فائر کیتے نے، اساں تلے لک ڳئے ہیں، ایݙے بنیاں سنیاں تے تھی ڳئے ہیں۔ مارݨ والے کون ہن؟ مرݨ والے؟ روہیلے، روہیلے۔ اچھا، ناں کیا ہے انہاں دا جئیں مارے؟ شفیع روہیلا، پرویز روہیلا۔ اے مارݨ والے۔ کیوں مارے نے؟ کیڑھی وجہ؟ کوئی وجہ کائنا، رستہ بھنکڑے، 30 سال دا ساݙا رستہ۔ آندے ویندے ہاسے، ٻیا ساݙا رستہ کراؤ کائنا، 30 سال دا رستہ، اے بعد زمین کیتی، آ کے بھن سکے۔ اساں اݙاؤں ویندا پئے، رستے نال تساں نہ آؤ۔ اونہی رستے دا وجہ سی، ٻیا کوئی وجہ کائنا۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، تہاکوں پتہ ہے کہ ݙو ترے ݙیہاڑے پہلے تھاݨہ درامہ دی حدود دے وچ ہک چھوٹا جیہا جھڳڑا بݨا ہے روہیلا برادری دا تے پتافی برادری دا۔ انہاں دا رستے دے پچھوں رولا ہئی۔ روہیلا برادری جیڑھی ہے، شفیع تے اس دا پتر، اے انہاں کوئی رقبہ گھدا ہے تے اتھوں ہک رستہ ہئی جیڑھا پتافی برادری والے استعمال کریندے ہن 30، 40 سال توں۔ اے رقبہ جنہاں شفیع روہیلے گھدا ہے، اے رستہ اس توں پہلے دا اتھاں چلدا پیا ہے۔ اس توں بعد اے شفیع روہیلے اے زمین گھدی ہے۔ کیونکہ او پیسے بھری کھڑا ہئی، او آہدا ہئی، میں پیسے بھرن، اے میری جائیداد ہے، اتھاں رستہ کونی، میں رستہ تہاکوں نہ ݙیندا۔ او رستہ بند کر ݙیندا ہئی۔ کئی دفعہ انہاں دی لڑائی تھیندی ہئی، جھڳڑے تھیندے ہن۔ پولیس آندی، 15 تے کال تھی ویندی، پولیس آندی، ݙوہاں کوں گھن ویندی، 107 دی چالان تھی ویندے ہن۔ وت راضی نامہ، اپݨا ضمانتاں کرا کے ٻاہر آ ویندے ہن تے وت ݙوجھی ݙیہاڑے وت ایہو رولا انہاں دا چلدا رہندا ہئی۔ اس ݙیہاڑی، وقوعے ݙیہاڑی انہاں رستہ بھنے تے اڳوں ڈھینگر ݙے ݙتے نے۔ وت اتھاں نال جھنجھݨ ہئی، جیکوں اساں جنتر آہدے ہیں۔ جھنجھݨ دے وچ شفیع تے اوندا پتر پرویز، اے ݙوہیں جھنجھݨ دے وچ لکے ٻیٹھے ہن۔ اتھاں آندا ہے ارشد پتافی مقتول، کیونکہ اوندا رستہ اوہو ہئی، غریب آدمی ہن، مزدوری کرݨ والے۔ او اوں ڈھینگریاں ہٹائین، انہاں آکھیا بھئی تیں ڈھینگریاں کیوں ہٹائین؟ اوں آکھیا یار ساݙا ٻیا رستہ ہی کونی۔ انہاں آکھیا جیڑھا ہے اساں تیݙے رستے دے ذمہ وار تاں نہ ہے نا، رستہ ڄاݨے تے توں ڄاݨ۔ اس آکھیا میں اتھوں ٹپساں، اتھوں تکرار تھئی ہے۔ شفیع وت اپݨے پرویز کوں آکھیا، پتر کوں، مار اس کوں فائر، کیڑھی شے ݙیہدا کھڑا ہے؟ اس فائر مارا اتھاں متھے دے وچ۔ او شودو تھی موقع تے فوت تھی ڳئے، 26، 27 سال عمر ہئی اس دی، بالکل نوجوان۔ پولیس ہی آ ڳئی ہے، سارا کجھ آ ڳئے۔ کجھ غیر متعلقہ بنداں کوں پولیس گھن ڳئی، جیندا ورثا آہدے کھڑوتن کہ انہاں دا تاں قصور ہی کونی، انہاں کوں چھوڑا ونڄے، جیڑھے اصل ملزم ہن انہاں کوں نپا ونڄے۔ تے دوستو، اتھاں سوچݨ دی ڳالھ ہے کہ جئیں اے زمین ویچی ہے، جئیں اے گھدی ہے، انہاں کوں ݙوہاں کوں پتہ ہئی بھئی اے رستہ ہے۔ انہاں رستے دا رولا کیوں نہیں کڈھا؟ کڈھݨا چاہیدا ہے نا۔ جیڑھا رقبہ دے پیسے بھریندا پئے، او آکھیا بھائی جان، اے جو رستہ ہے، توں رستہ میکوں کیویں وچیندا پئے؟ وت ہک لا ہے پاکستان دا کہ ہک رستہ جیڑھا 30 سال مسلسل عوام دے استعمال اچ راہوے رستہ، او قانونی حیثیت اختیار کر ویندا ہے۔ انہاں اے چونکہ غریب آدمی ہن پتافی شودے، انہاں کول اتنے پیسے کونن جو اے پیسے ݙے کے او رقبہ گھنن آ چا یا او رستہ گھنن آ چا۔ جیڑھے اتھوں دے ٻئے وݙ وݙیرے ہن، انہاں دا حق بݨدا ہئی کہ یار انہاں دا جو اتنی دفعہ رولا بݨ چکا ہئی تاں کم از کم او اس دا کوئی حل تاں ٻہہ کے کڈھن ہا۔ لڑائیاں جھڳڑے تھیندے کھڑوتے ہن، ہر کہیں کوں پتہ ہے کہ خدا نخواستہ کوئی نقصان نہ تھی ونڄے اتھاں۔ ہݨ آخر اے جیڑھا نقصان تھی ڳئے، اس دی کوئی بھرپائی کریسی؟ جیڑھا جوان لڳا ڳئے، 26، 27 سال دی عمر دے وچ، اس دی بیوہ، بالکل نوجوان، اوندی لڑکی بیوہ تھی ڳئی ہے، ساݙی بھیݨ ہے۔ ہݨ اوندا کیڑھا قصور ہے شودی دا؟ او ماء شودی روندی کھڑی ہے، پٹیندی کھڑوتی ہے۔ او آہدی 4 وڄے دا وقوع ہے، میں تاں گھر ہی کونا ہمی، میکوں جیڑھلے اطلاع ملی ہے تاں۔ تو دوستو، ساکوں خود وی سوچݨا چاہیدا ہے کہ اس دا کوئی قانونی رستہ وی تاں نکل سڳدا ہے نا۔ قانونی رستہ اس دا اے ہے کہ اے ونڄ کے عدالت دی درخواست دائر کرن ہا رستے دی، جج صاحب مہر کرن ہا، پولیس والاں کول رپورٹ کرن ہا، وت رپورٹ ونڄے ہا تحصیلدار در، تحصیلدار اڳاں گرداور در، پٹواری در مہر کرے ہا، وت او آ کے موقع ݙیکھن ہا، اس توں بعد ہک قانونی پروسیجر شروع تھیوے ہا، رستہ انہاں کوں مل ونڄے ہا۔ لیکن اے غریب آدمی ہن، انہاں کوں اتنا وکیلاں دیاں فیساں تے ان تے ان تے انہاں کول کوئی، مزدوری کرݨ والے ہن، جتھاں مزدوری ملے ہا اتھے مزدوری کریندے ہن، مزدور بندے ہن۔ تے ہک غریب لڳا ڳئے، نوجوان لڳا ڳئے۔ ہݨ اے زمین اتھائیں پئی نہیں۔ ہݨ اوں شفیع روہیلے کول پچھو بھئی اے زمین ویچ کے توں اپݨے کیس تے لیسیں، کیڑھا فائدہ آیا؟ ہݨ او زمین اتھائیں رہ ڳئی، ہک جوان لڳا ڳیا، ہر شے اتھائیں رہ ونڄے بھائی جان، قبر اچ ونڄݨا ہے، کوئی شے نال نہیں گھن ونڄݨی، ہر شے اتھائیں رہ ونڄݨی ہے۔ رستہ ݙیوݨا ہک سنت ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آہدن کہ انہاں فرمایا کہ رستے دے اتے اگر کوئی کنڈا پئے، کوئی پتھر پئے، تساں او ہٹاؤ، تہاکوں اس دا وی ٻہوں وݙا اجر ملسی۔ رستہ بند کرݨا مسلمان دا شیوہ نہیں۔ رستہ ݙیوݨا صدقہ جاریہ ہے۔ اگر یقین کرو او بندہ رستہ ݙیوے ہا، انہاں دا پیار محبت ہی اونویں ہووے ہا، اے صدقہ جاریہ ہئی۔ جتنے بندے اس رستے توں ٹپے نہ راہندے، انہاں کوں ثواب ملے آ راہندا۔ ہݨ کے تھئے؟ ہݨ ہک انسانیت دا قتل ہے۔ اس دی کوئی بھرپائی ہے؟ کوئی بھرپائی کونی اس دی۔ ٻہوں وݙا نقصان ہے۔ دوستو، کوئی تھوڑا جتنا جیڑھا ہے نا، اپݨے رویاں تے ساکوں غور کرݨا چاہیدا ہے۔ نکی نکی ڳالھ دے پچھوں اساں جیڑھا ہے بندہ مار ݙیندے ہیں۔ اے ہݨ رستے دی ڳالھ آئی۔ روہیلے آہدن بھئی اساں چونکہ پیسے بھرن، ساݙی جائیداد ہے، ساݙی مرضی، اساں رستہ ݙیوں یا نہ ݙیوں۔ لیکن او غریب آدمی ہن شودے، انہاں دے ٻیا رستہ کون ہئی، رستہ ایہو ہے جتھوں او ٹپدے ہن۔ اللہ پاک ارشد پتافی صاحب دے درجات بلند فرماوے، اوندے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ دوستو، اساں تاں دعا ہی کر سڳدے ہیں تے اللہ پاک ہر مسلمان کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے، صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ، زندگی رہ ڳئی تاں کہیں نویں موضوع دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔